Bonjour, salam alaikum. L'émission d'aujourd'hui, je vais parler en français et en arabe pour que tout le monde puisse profiter de cette intervention. إذا اليوم غنحاول نهضر بالعربية والفرنسية باش يمكن للجميع أنه يستفد من هذه المداخلة لأنها مهمة جدا. اليوم غنتكلموا على أنواع لي كليون اللي كيقدروا يكونوا في ان اوتيل ولا في ان ريستورون. باسكو الطلبة ملي كيتخرجوا لي زيتيديون ديالنا ملي كيخدموا الوغ جينيرالمون كيكونوا هناك دي كليون اون فاز دو وكيخص هنا من الواجب على لوتيليي من الواجب على لو بروفيسيونيل انه يعرف لو كليون اللي امامه من نوع. اذا اليوم هذه المداخله هي شيقه جدا لان غنشرحوا وغنشوفوا اونصومبل شكون هما انواع لي كليون اللي يمكن يجيو للمطعم ديالكم ولا الفندق ديالكم. دونك لو كليون نيميرو 1 النوع الكليان رقم واحد هو لو كليون سكون ابل انديسي. Alors pourquoi indécis لانه كيكون باقي يليزيت كيدخل عندكم مثلا تيقول لك بغيت ناكل ولكن ما عندوش اون ايدي sur ce qu'il veut manger parce qu'il est indécis. Donc هذا النوع دو كليون يقدر يجي للوتيل pour réserver une chambre يقدر يجي pour commander عند لو تريتور باغ اكزومبل une manifestation pour un mariage كيكون هو ما متيقنش من لا كوموند ديالو ما عرفش شنو باغي. إذا شنو هما الوسائل اللي يمكن لكم نتوما كأوتيلي أنكم تقوموا بها؟ أولا ما تحرجوش. يعني لو كليون اللي كيكون انديسي devant vous ما تحاولوش تحرجوه باش يمكن لكم تفيدوه فقط. Vous allez essayer de le convaincre, vous allez essayer de lui proposer différentes sortes afin qu'il prenne la décision باش يمكن يتخذ القرار إما بغيت هذا لو بلا ولا بغيت هذا لو منيو ولا بغيت هذا لا بريستاسيون اكسيتيرا. دونك هنا كأوتيلي وكبروفيسيونيل الشيء المهم والأساسي سي دو لو كونفورتي ما تحرجوش mais essayez au moins de lui proposer tout ce que vous pouvez lui proposer باش يقدر يتخذ القرار الصائب. Le deuxième client c'est le client le monsieur qui sait tout. Alors كيكون واحد الكليان نوع ديال لو كليون اللي عارف كل شيء ما كيحتاجش انك يعني كيكون واثق من راسو لدرجه انه سي لو مسيو كي كوني تو. الوغ هذا لو مسيو كي كوني تو خصكم تكونوا تري ميفيون. اول شيء خصكم تكونوا باسيون اتونتيف تكون عندكم الخاطر واسع وتصبروا واحد شويه لانه غادي يحاول يسيطر عليكم بالكلام ديالو لانه كيعرف كل شيء بالنسبه ليه هو. دونك حاولوا تريتوا كونوا على غير حاولوا تبينوا بانكم vous êtes attentif à ce qu'il dit انكم كتاخذوا بالراي ديالو mais en même temps vous allez l'orienter doucement sur ce que vous devez et ce que vous voulez vendre. هنا les explications ديالكم خصهم يكونوا clairs واضحين لانه vu que c'est le monsieur qui connaît tout كيعرف كل شيء دونك ما يمكنش تكذب عليه بكلمه ولا تقول ليه كلمه خصك تقنعه. alors القناعه شيء مهم. vous devez maîtriser ce que vous faites إما في لا فونت ديال لي كليون في لا فونت ديال لي شامبر باردون إما في لا فونت في لا كارت اون طونك ريستوراتور أو لا بيان سور إلا كنتو ان تريتور اسييو ديتر كونفانكون في الكلام ديالكم لأنه باش تقنعوه ما غاديش تكون المهمة سهلة جدا بالنسبة لكم. الوغ النوع الثالث لو ترويزيام سورت دو كليون سي لو كليون اغريسيف. كاين واحد النوع ديال لو كليون اللي كيكون اغريسيف توجور ا لوفونسيف كيجي معصب بوحديه منيرفي بوحديه كيحاول ما امكن انه parce qu'il est comme ça. كاين نوع ديال لي كليون كي سون كوم سا. الوغ كيفاش يمكن لينا نتعاملوا مع هذا النوع ديال لو كليون؟ الوغ الشيء الاساسي والشيء المهم نو رونتري با دون سون جو. يعني ما تلعبش معاه في لو تيران ديالو. خذوا ليكار سمعوا بينوا بانكم متعاطفين معاه هذا شيء مهم. باغ اكزومبل ان كليون اللي كيجي تيقول لك انا شاد لا شومبر عطيتوني فيها كذا فيها كذا ما تبينوش بانكم ضد الكلام اللي كيقول بالعكس تعاطفوا معاه. Oui monsieur, vous avez raison, on va essayer d'arranger le problème, on va essayer de façon à assouplir, de le calmer et en même temps de trouver une solution qui pourrait donc l'arranger et surtout d'arranger l'établissement et l'entreprise sans avoir un problème. Mais كبرش بزاف لأن ce genre de client il faut vraiment se méfier maintenant لأنه il est agressif
وإلا دخلتوا معاه في نقاشات كونوا على يقين بأن ça risque de mal se terminer. Alors le quatrième client, c'est le client impulsif. Le client impulsif, c'est le client اللي كيجي وكيقدر ينسى بعض certaines choses. Il est pressé, كيبغي des choses, كيبغي يتحكم rapidement, mais il risque d'oublier des choses. هنا شنو النصائح اللي كنعطيوكم devant ce genre de client اللي هو كيكون impulsif. Il faut que vous ayez toutes les informations. D'ailleurs, les qualités d'un vendeur, d'un commercial, que ce soit la salle, l'hébergement, il faut vraiment maîtriser et connaître les atouts de vos services et de vos produits. Alors, ce genre d'informations, vous allez l'aider et le sensibiliser vraiment à répondre à son besoin. Le client impulsif, il peut même carrément ne pas signer le contrat et automatiquement quitter votre établissement. Il est toujours pressé, il est toujours rapide, il va essayer quand même d'avoir ce qu'il veut, mais il faut vraiment l'aider. La chose la plus importante, c'est d'être à l'écoute et de comprendre ce que ce genre de client, et le client impulsif, il a comme besoin. Une fois que vous avez identifié le besoin dialogue clair et net, c'est là où vous allez essayer de répondre à ses besoins en lui offrant des services ou des produits qui vont répondre à ses besoins. Cinquièmement, c'est le client méfiant. Le client est méfiant. ديما يعني كيكون عنده الشك. لا ميفيونس اللي الشك كيدخل ديما كتبغي تبيع ليه شي حاجه كيشك بان ربما بغيتي تبيعها ليه vous lui offrez des choses donc il est toujours soucieux عنده داك لو souci de ne pas parce que في الطبع ديالو il est comme ça. Alors comment faire باش يمكن لنا نتعاملوا مع ce genre de client اللي هو méfiant. Alors هنا حاولوا ما امكن باش تبينوا l'intérêt du produit que vous allez lui proposer. علاش بغيتي تبيع لي هذا البرودوي وماشي هذاك. Exemple monsieur cette chambre وما تدخلوش معاه في les détails. Il faut que vous soyez clair, précis et net. Monsieur, on vous recommande par exemple كتجي la carte كيقول لك qu'est-ce que vous proposez monsieur? Bon, je vous propose tel ou tel plat. علاش؟ يعني vous devez lui expliquer l'intérêt et pourquoi vous avez opté pour ce choix. باش يمكن ليه هو يطمئن وكيمكن يدير الثقه فيكم وبالتالي كيدير لا كونسوماسيون ديالو كيكون ترونكيل وكتحيد منه ديك لا مافيونس وداك لو سوسي اللي كان عنده. سيزيام كليون هو لو كليون بافار. كاين نوع ديال الكليان اللي عزيز عليه الهضره. كيهضر يعني il est comme ça, il est de nature comme ça. كيجي لا ريسبسيون غيشد معاك ما يكرهش يهضر معاك ساعد المكانه. بالنسبه لو سيرفور لا ميم شوز ساعد المكانه اللي لقاه في الطريق غادي يحاول يتكلم معاه. الوغ سو جون دو كليون بافار كومون يمكن لينا حنا كاوتوليي نتعاملوا معاه. المهم من هذا لو كليون اللي هو بافار مزيان باسكو il est souriant, il veut parler, il veut discuter ولكن ما يمكنش لينا حنا كاوتوليي نخليو العمل ديالنا ونبقاو معاه نهار كامل. وبالتالي كيخصنا نلقاو الاساليب والطرق لان لوتيل كاين دوطخ كليون كاين دوطخ جون كي فا فالوار ساتيسفير دونك خصنا نعطيو وقته ولكن نحاولوا ما امكن ما نحرجوش ونحاولوا ما امكن يعني نخرجوا من لا ديسكوسيون دو فاسون بروفيسيونيل توت اون ليسون داك لو كليون ديالنا ما ياخذش علينا واحد النظره ولا واحد الرؤيه اللي تكون سلبيه نوعا ما. منين تسولوه حاولوا تسولوا دي كيسيون سامبل اللي غادي يرد عليكم ويبوي نو. ما تدخلوش معاه في دي qu'est-ce que vous aimez par exemple est-ce que c'est la première fois que vous venez dans notre établissement qu'est-ce que vous pensez de notre ville. هاد النوع ديال الكلام غادي يخليه يدخل معاك في دردشه. يعني soyez professionnel كتبين ليه بانك vous êtes là pour lui poser des questions claires nettes باش يضطر انه يجاوبكم بنعم او بلا فقط. Le client, le septième client, c'est le client qui se plaint. كاين واحد النوع الكليان اللي il se plaint toujours. دائما ما عجبوش الحال دائما واخا دير اللي درتي معاه il se plaint. الوغ هاد النوع ديال لو كليون كومون نتعاملوا معاه في المقاربه ديالنا في لوطيل ولا في المطعم ولا في لوندروا كون فا سو تروفي معاه. 1. Vous essayez toujours de présenter les excuses même si l'établissement n'a pas tort.
أودي اسمح لينا ربما وقع واحد سوء تفاهم on va essayer de résoudre ça il ne devait pas faire ça oui effectivement vos remarques ils sont là on va وحاولوا ما أمكن de le satisfaire de le conforter sans limite. Alors هذا الكليون هذا كيكون يعني خصو une réponse immédiate خصو une solution immédiate ما كيتسوقش لومبلوا دو طون ديالك ما كيهموش انك تكون خدام ولا ما خدامش خصو المشكل ديالو يتحل سور بلاص. Alors ce genre de client اللي هو sans limite comment travailler et comment surtout نتعاملوا معاه. كل شيء هو de répondre calmement et tranquillement à ses attentes, à ses besoins. Et surtout, النقطة المهمة هو vous allez essayer de trouver une solution qui va répondre ses besoins. Surtout, vous allez essayer d'anticiper. يعني هذا الكليان ملي كتعرفوا quand vous le remarquez vous essayez d'anticiper. Par exemple, il est à table il a شتي بأن par exemple il a besoin d'eau, il a besoin de غيطلب شي حاجة, il faut que le serveur anticipe, il soit présent devant lui pour lui poser la question vous désirez monsieur pour vraiment ما تمشيوش معاه لي بروبليم باسكو هذا لو كليون سون ليميت كيبغي بان بحال الا لوطيل كله خدام على ودو هو وبان الريستورون كله هو يعني الاساس في ذاك لوطيل وبالتالي كيبغي كل شيء يكون دايها فيه وكل شيء يعطيه واحد العنايه خاصه به وبالتالي حنا كاوتيليي كيخصنا نتعاملوا مع هذا لو جون دو كليون بحذر و surtout de satisfaire rapidement. Enfin le 9e c'est le client en quête de bonnes affaires. هو الكليان اللي كيقلب على بحال اللي كنقولوا حنا على الرخاء ولا على الهمزه ولا على الهموز. Alors هذا لو كليون جينيرالمون ملي كيجلس على تابل كيبقى يشوف لا كارت, il va comparer les prix, il va essayer vraiment de commander les choses les plus intéressantes en termes de prix, en termes d'ada. كيضطر انه ياخذ لكم الوقت. Alors ce genre de client, si vous le constatez, que ce soit بالنسبة للهوتيل وبالنسبة لهذا, سولوه directement il a besoin de quoi. الأهم وأهم شيء اللي يمكن لكم تقوموا به هو أن باش ما تخليوش ياخذ الوقت بزاف, لأن ملي كيجلس في الريستورون غيبدا ياخذ لاكارت كيخصو تقريبا واحد 30 minutes ولا واحد 20 minutes هو كيشوف لي بري, il va comparer etc. De lui poser des questions rapidement de ce qu'il attend, ce qu'il a besoin pour vraiment anticiper et surtout prendre la commande rapidement. Sinon, غيبقى جالس لكم في الطبلة واحد الساعة ولا واحد الساعة ونص ولا 30 minutes هو باقي ما خداش la commande. Vous anticipez parce qu'une table libérée, ce sont une nouvelle clientèle qui va s'asseoir. C'est un chiffre d'affaires qui est très important, très intéressant بالنسبة للانتربريز. بلاصة كاين 9 ديال الأنواع ديال لي كليون اللي يمكن يتعاملوا معاهم في الفندق ولا في المطعم ولا في الحياة اليومية ديالكم, هما هاد 9 ديال لي بروفيل اللي تكلمت لكم عليهم. نتمنى أن المداخلة اليوم تكون فاتكم وتكون عطاتكم واحد القيمه مضافه اللي يمكن تساعدكم باش تعاملوا مع لي كليون على حسب النوع ديالهم. ونتمنى اذا كان هناك بعض التساؤلات ومازال ان شاء الله غندخلوا في نقاشات اخرى على شاك كليون, على ربما لي كومون جيري لو كليون, كومون جيري لي سيتوياسيون, كيفاش يمكن لينا نتعاملوا الى تحط المشكل امام الفندقي ولا امام لو ريستوراتور. كنشكركم et à la séance prochaine et merci pour votre attention.